حبايب قلبي، شلونكم؟ شخباركم؟ الحمد لله بخير. حاليا جاي نتسحر، وجاني ببالي سؤال اريد منكم كلكم تجاوبون عليه وتناقشوني بهذا الموضوع. هل السفر اللي يسافرون حاليا لهم الحق يفطرون او لا؟ لان السفر قبل كان انه يسافرون على جمال وعلى هاي حرارة وشمس وتعب وكل شيء، بس حاليا السفر كثير مريح. تروح بالطيارة مرتاح متونس، اكو اذا حرارة في هذول المكيفات بالطيارة، وكلش كلش عادي يعني. فهل تشوفون انه من الصح انه يفطرون او مثل زمان انه لا يفطر؟ قولوا. هلو حبايب قلبي، شلونكم؟ شخباركم؟ حاليا الساعة 3:40، رايحين نتسحر. حسين يندز ال location حتى اروح اتسحر. جماعة تخيلوا جوعانة جوع مو طبيعي، مو طبيعي. فاللي صاير حاليا انه انا جاي اشتري بس الحلويات واتسحر بس حلويات. شو اوصف لكم؟ وابقى عطشانة بعدين، شو اسوي يعني؟ احس حالي جاي اتوحم. الله، خليني اشوف location. يلا روح. ركنت سيارتي الحلوة وجيت للسحور. يلا، هذا هو السحور. عاملين بوفيه مفتوح، عاملين شوربة. مخلصة الشوربة بعد، جينا بوقت متأخر شوي. هذا هو مقبلات هنا، وهذا مخلمة، صح؟ هاي تقولون مخلمة، كل شيء ساخن. الله الله يا اختي، اسم الله. بيتزا هذا، الله شو كان؟ نسيته. المهم بيتزا، حاطين دلاع، بطيخ، العصاير. يلا شنو جاي تاكل حسين؟ انا خليت مخلمة. مخلمة حتى انا اخلي. يلا ليه خليه؟ اعرف اشتغل بايد واحدة، ايش عبالك؟ هاي كنت صينية قبل، بعدين غير. اجيب لك شو اسمه؟ العصير؟ بعد عيني، بعد عيني، بعد قليبي. شو اجيب لك عصير؟ ما الاحمر؟ احنا ما احنا نذبح حمر. يلا احبه الدلاع. يلا ونجيب من هذا بعد. Sen beni istemiyor musun? متحبسنيش، تحوش عليا بصح نديك. متعرفيش بلي انا راسي خشين، داكوغ؟ نديك حتى انتيا، ما كاينش اللي حبتني نديها. المهم يلا عيتوني، خليني ندي كيسان. وين حسين؟ كيسان وين؟ هسه جوا كاسات. كاسات كاسات، احنا والله نقول لهم كيسان. يلا.